لٿو، هڪڙو بند هيڏانهن اڇلائي ڏني، هڪڙو بند هيڏانهن اڇلائي ڏني. جيئن جو آيا سان ڏٺو ٻئي معنيٰ ڪڙٻ ۾ معنيٰ بيهي ويا. پاڻ هلي اڳتي معنيٰ روانو ٿي ويو. وري سائين وري جو آيو ڏٺي ته واقعي شينهن اچن پيا ٿا. هيئن بس گج گوڙ ڪيون ته اچن. هڪڙو راڻ هيڏانهن اڇلائي ڏني، هڪڙو راڻ هيڏانهن اڇلائي ڏني. بعد جيئن جو شينهن آيو ته اوڙو معنيٰ پنهنجي گوتي ۾ اچي لڳا. اهو سائين هليو رهيو پٽ. هي سائين ها وڃي جو ڏٺي ته واقعي سائين پهرا لڳا پيا آهن. هاڻي ڪم ڪيئن ٿئي؟ ٻير جي ٻير به آهي واقعي. گهوڙي کي ائين روانو ڪيون ٻير جي هيٺان وڃي ٽپيو. هي هيئن ٿورو وڃي گهوڙي کي ائين سهارو ڏئي ائين موٽائي روانو آ. چئين پٽ بوراڪ هل جو ڪئين دفعا جيئن جو ٻير جي هيٺان اچي جو معنيٰ وري جو جيئن ٽپيو جيڪي مٺي ۾ پنون آيا سي بس سٽي ڏيئي بس ائين ٻٽيون کنيون آيو. پر هوڏانهن به سائين دير ائين ڀڳائن پويان پر ڇا هن به چيو ته مون وٽ به گهوڙو آ. کڻي ويو جڏهن وڃي دين جي حد کان ٻاهر ٿي معنيٰ پنهنجي حد ۾ ويو ته چيائين تنهنجا پير زور آهن بچيون ٿو وڃين. چيائين مان پنهنجو ڪم ڪيون پيو ٿو وڃان بس. اچي ڏني پنهنجي ڀيڻ کي چيائين ادي وٺ. چيائين ها ادا هتي رکيس مان پاڻ بس پوء کائي ڇڏيندس. چيائين ها. چيائين ها. هن کي سائين هي ڇوڪرو ويو وري ڪچهري تي ويو نانيء وٽ ڪجهه راڻيء وٽ معنيٰ ائين دنيا جو معنيٰ ڪچهريون وچهريون پيا ڪرن. چيائين ڏي حوال. آيو سو منڊو وري. چيائين ڏي حوال. چيائين ڏي ته موٽي آيو. چيائين وڃ ڀيڻا اهڙن مان به موٽي آيو جيڪو اتي انسان ويندو آهي ته معنيٰ موٽندو ئي ناهي. چيائين ها موٽندو ئي ناهي ڪيئن؟ چيائين بابا تنهنجو ڀاء ڏاڍو آهي سڀن کان، مون کان هٿ ڪڍ ته مان وڃان بس. چيائين ڀلا هاڻي آخري ڪو ڀلا گوگا ٻڌاء ڀلا هي ڀلا هڪڙو. چيائين هاڻي ڳالهه اهو آ ته هاڻي تون چويس. چيائين ته مون کي فلاڻي کوهه مان پاڻي کڻي آڻي ڏيندين ته مان بچيندس نه ته مري ويندس. وري ساڳي پيٽ ۾ سور. چيائين ها. چيائين ها. سائين آيو ٻه ٻه چڪر معنيٰ صبر ڪيائين. ٽي ڏينهن وري هن چيائين ڀيڻ پنهنجي ڀاء پڇا ڏي ڏي ادي حوال ڇا ٿيو ٿي اڄ وري؟ چيائين ادا وري ساڳو پيٽ ۾ سور. چيائين ها. پوء چيائين مان فلاڻي روز خواب ۾ مان ننڊ ڏٺم فلاڻي کوهه جو پاڻي ريتو ڀري آڻي کڻي ڏيندين مان بچيندس نه ته مري ويندوسين. چيائين هاڻي ڀيڻ لاء جو مان گهر ڇڏيم ته هن لاء ته ڪيان بندوبست. ايسين وري سين نڪتو ڀاء هن وارو. وري سين اچي منڊو هن کي لڳي. وري سين ڏاڍا ڪچهري بچهري پيا ڪرن. ڀيڻ سان چيائين هاڻي ويندو پاڻ هيڏي مرندو هاڻي بس هيئن ٿيندو هيئن ٿيندو معنيٰ ختم ٿي ويندو. اوڏي آهن وڏا وڏا ديون هي هو. معنيٰ ختم ٿيندو ته سائين رتو وٺي پيو وڃي وٺي وڃي ڇوڪرو ٿي مجبور مان سائين نڪتو چي هاڻي منهنجي ڀيڻ هاڻي واني لاء جو مان پنهنجو گهر جو ڇڏي مان ته رهڻ جو مان بندوبست ته ڪيان. هي سائين روانو ٿيو ور وڳ رستي ۾ ساڳو ناني رستي تي ساڳو ناني ڇوڪري کي معنيٰ مليو چيائين ڪاڏي ابا؟ چيائين ناني هيئن پاڻي ڀرڻ ٿو وڃان فلاڻي کوهه مان. چيائين ڀاء مري. چيائين الله چڱائي ڪندو تون وڃ ڀلي. هي سائين ويو پر نانيء چيو تون اتي معنيٰ ڏهه منٽ کن تون معنيٰ بيهجانء. ڏهه منٽ تون اتي بيهجانء ته توکي پاڻ سڄو حقيقت توکي ڪهاڻي جو خبر پئجي ويندو. چيائين ها. چيائين ها. پر ائين لوٽو تون ٻڌ پوء جيڪي معنيٰ ٻه ڍڪ آيا لوٽي ۾ جيڪو لوٽي ۾ ٻه ڍڪ آيا اهو کنيون اچجانء. چئي ته مان بيهي ٿو ڀريانس. ويهڻو ڀرڻو نه اٿئي. چي ناني تو واري ڳالهه صحيح آ. هن سائين اتي ويو، اتي وڃي ڏٺم ته واقعي کوهه آهي، پلڻ به آهي، جڏهن ماڻهو پير ڏيندا آهن ته پوء پاڻي ڀرندا. اتي سائين ويو ته نانيء واري ڳالهه هن کي ياد اچي ويو. ناني چيس ڏهه منٽ تون بيهجانء پوء ڳالهه پوء ٻڌجانء اتي. چيائين ها، چي ها. سائين ڏهه منٽ کن جو بيٺو ٿئي سائين ها ٿي ڳالهه ٿيو. سائين ڳالهه اهو ته ڳيرو ۽ ڳيري، ڳيرو ۽ ڳيري ويٺا ويٺل هجن اهو ڪاٺي جي مٿان جي کوهه کي ڏسي ائين ڪون ڪون ڏيندا آهن ڪاٺيون ائين ڳيرو ۽ ڳيري معنيٰ ويٺا ته ڳالهيون پيا ڪرن. ڳيري کان ڳيري ان ڳيريء پڇيو. ڳيري کان ڳيريء پڇيو تون ڇو ويٺو آهين هت؟ ڳيري کان چي مان مزو ٿو ڏسان. ڇا جو مزو؟ هاڻ سائين ڇوڪرو ٻڌي پئي ٿو. ڇا جو مزو ٿو ڏسين؟ چي ڏس ته پوء ڪيئن مزو ٿو ٿئي. جڏهن جڏهن منجو آ منجو ان تي معنيٰ معنيٰ ائين پير ٿا ڏين پوء معنيٰ اهو قدرتي سسٽم هو کوهه ۾ جيئن ان ۾ پير ۾ کوهه معنيٰ رکندو آ ته ماڻهو اندر وڃي ڪرندو آ اندر ڪري معنيٰ تباهه ٿي ويندو آ بس مري ختم ٿي ويندو آ وري واپس ٻاهر نه ايندو آ چي ها چي ها وري ڳيري پڇيو ڳيري کان ڳيري پڇيو ڳيري کان چئي تون ڇو ويٺو آهين چئي مان مان آهيان مدد ڪارڻ مان مدد ڪندو آهيان ماڻهن جو انسان جو چئي ها چئي هاڻي هو ته آيو اٿئي او اهو بيٺو اٿئي. سائين جي گهوڙي کي ائين روانو ڪئي، هن کي ٿي ٻڌي ٺيڪ ٺاڪ ڪنهن ڏني چي ڏني کي مان پاڻ کڻي ٿو ڏيانس پاڻي. سو ڇوڪرو روانو ٿيو کوهه ڏي ته جيئن جو ته معنيٰ ڳيري جيئن جو ڀڳو اچي هن معنيٰ نوڙيء مان اچي ائين پير هنيائين. هن وچاڙي وچاڙي هن لوٽي کي کڻي ويو ان کوهه ۾ وڃي ويٺو منجي تي. اهو خبر پيو ته ڀاء منجو وڃي زبڙڪ ڪيو کوهه جي اندر. ڳيري هيترو رهو نڪتو هلي آيو. بس جيڪو آيو لوٽي ۾ پاڻي هن کي اچي کڻي اچي هاڻي ڏني. چيائين اچي واهه هي هاڻي ٿي تنهنجو پاڻي کڻي ڀر وڃ بس. پاڻي هن کي کڻي اچي اچي ڏنئي پنهنجي ڀيڻ کي چي اچي اچي ادي وٺ پاڻي. هن کي به پاڻي ڏني چيائين ادا هتي رکي ته پوء مان پيان ٿو. ڇوڪري کي اهو ڳالهه دل ۾ ڪونه ادي منهنجو ڪو هيئن آ يا هيئن آ ڪو معنيٰ ڪو عشق ۾ ڦاٿل آ ڪو ڪيئن جو چئيس ته بابا مان چي ادا منهنجي لاء هيئن آهي ڀلا مڙس او پنهنجو ڀيڻ معنيٰ ڏيئي ڇڏيس او منهنجو ڀاء او ديئي ديهه کي ڏيئي ڇڏي ها ته پنهنجي ڀيڻ کي وڃ ڀلا تون شادي ڪريس ڀلا وري ٻڌائي به ڪونه ٿو ان کي تون ٻڌاء ته ڀلا ان کي تنهنجو حق آ توکي تون چئي ته بابا مان شادي ڪندس هينئر مان بالڪ آهيان منهنجو حق آ مونکي مونکي شادي مونکي ڏيار ادا مان شادي ڪندس مان پنهنجي لاء مان پنهنجو اهو ور مان ڏسي ڇڏي مان اهو به ڪونه پيو چئيس جو چئيس شادي ڏياري ڇڏيس بابا تون شادي ڪر اسان جو وري اڳتي منزل ته هو تنهنجو تون ڄاڻ تنهنجو منڍو ڄاڻي اهو به نه هو منڍو پيو چئي مڙکي بس مارائيس ڀاء کي نه هجي نه وري اسان کي معنيٰ ماريندو. هن سائين چيو ته يار ٺيڪ آ هاڻي هن معنيٰ ڇوڪري سوچيو چيائين هاڻي جڏهن منڍو وري آيو ته هو ڇوڪرو ويو وري هاڻي ڪيئن پنهنجي ڀيڻ سان ويو هو ڇوڪرو ته ائين معنيٰ جهنگ جو ميرو هو وري وري شوق شڪار تي وري ويندو هو معنيٰ ڪو تتر وتر ڪو هرڻ ٻرڻ ماري ايندو هو شام جو معنيٰ شام جو موٽي ايندو هو صبح جو وڃي پيو شام جو موٽي پيو اچي ڪجهه راڻي وٽ ڪچهري ڪندو هو ڪجهه هوڏانهن ڪجهه هوڏانهن ڪجهه ناني وٽ ويهندو هو وري ائين وقت معنيٰ پاس ٿي پيو وڃي ته منڊو جو آيو وري منڊو وري هن جي ڀيڻ سان وري ڪچهري پيو ڪري چئين ڏي حوال چئين وري موٽي آيو چئين هن جا پير ڏاڍا آهن مونکي ڇڏ ته مان وڃان راڻي هو وري منڊو پيو چئي ته چائين پنهنجي ڀاء کي چئو ته چيائين ته مون ائين ڏٺم منهنجو آهي مڙس مون کي ڀلا شادي مون کي ڏيار مان شادي ڪندس اهو به نه تو چئي ته بابا مان شادي ڪندس مان تو توکي بلڪل مڙس ڏيندو چئي نه اهو به نه ويس روانو چئي هاڻي ڀلا هڪڙو آخري اٿئي چئي ڪيئن هاڻي تون هيئن ڪجان ته تون ادا مهينو ڏيڍ ٿي ويو اٿئي تنهنجا لٽا ٻٽا هي خراب لڳا پيا آهن ڏس ميرا ڌيرا لڳا پيا آهن اڄ تون نه وڃ شڪار وڪار تي ڪٿي به تون نه وڃ اڄ مان تنهنجا لٽا ڌوئيندس اڄ مان تنهنجا لٽا ڌوئيندس پوء گهر ۾ هوندو هو ٿيندو بور هن کي وٺندو پوء ننڊ ننڊ هن کي وٺندو پوء تون ان کي پنهنجي هٿ سان مارجانس. ٻڌين ٿو؟ پنهنجي هٿ سان مارجانس ۽ هن کي معنيٰ پوء ختم ڪري پوء مان تو سان شادي ڪندس. نه ته هونئن ئي مرندو ئي ڪونه. چي ها چي ها. هي آيو شام ٿيو سج لٿو آيو پنهنجي گهر ڀيڻ چيس اديء جي هن کي ماني داني ڏني پاڻي داني ڏني صبح ٿيو چي ادي هاڻي مان وڃان ٿو چي ابا چي چي ادا تون اڄ ڀلا تون شڪار تي نه وڃ ها تون اڄ ڀلا شڪار تي نه وڃ ته مان تنهنجا لٽا ڌوئيندس سڄا لٽا ٻٽا خراب لڳا پيا اٿئي مهينو مهينو ڏيڍ ٿي ويو ڏهه پندرهن ڏينهن ٿي ويا آهن تنهنجا لٽا صفا بيڪار چئين چئين ٿو ادي واقعي سچ ڀلا اڄ ڀلا ڪونه ٿو وڃان شڪار تي پر اڄ ڀلا واقعي منهنجا لٽا ٻٽا تون ڌو ڀلا پر ناني هن کي سمجهائيندو هو ڇوڪري کي ناني سمجهائيندو هوس چيائين ته پنهنجي ڀيڻ کي ڪو ايترو چئجانء ته چيائين جي منهنجي سر کي ڪجهه ٿئي مون کي ڀلي ٻوٽيون ٻوٽيون ڪري پنهنجي ڀيڻ کي چئجانء ته مون کي ٻوٽيون ٻوٽيون ڪري هن خرجن ۾ به مون کي وجهجانء اڌ هيڏانهن اڌ هوڏانهن پوء گهوڙي کي معنيٰ ائين گهٽي ڏيارائي ڇڏجانء پنهنجي ڀيڻ کي معنيٰ ايترو چون نانيء جو معنيٰ هو ناني پيو معنيٰ ڇوڪري کي پيو سمجهائي ڇوڪرو اچي ڀيڻ کي پيو چئي، چيائين ته منهنجي سر کي معنيٰ ڪجهه به ٿئي پوء مون کي معنيٰ ائين گهوڙي ۾ روانو ڪرائي ڇڏيائين. وري ڀيڻ چيس ته ائين ڪونه ٿيندو، ورندا تنهنجا دشمن. تون منهنجي لاء هيڏو سارو جيون ساٿي ڏنو ٿي، تون مون کي موت کان بچائي ٿي، گهر کان ڇڏي آئين ته منهنجي ڪري بابي کي ڇڏي آئين، امڙ کي ڇڏي آئين. بابو ته مون کي ماري پيو، تون معنيٰ تون معنيٰ ائين ٿو چئين ته منهنجي سر کي ڪجهه ٿئي ته پوء مون کي ڀلي پوء هيئن روانو مون کي ڪري ڇڏجانء. چيائين ها، چيائين ها. وري اڳ پڪائي ٻڌئين. نانيء کي اچي چيو ته چيائين هن کي جو معنيٰ ٿورو ڇوڪري کي سائين ننڊ جو جهٽڪو پيو ويو وٺي پيو. ويٺي ويٺي ٻانهي کي ننڊ وٺي ويو. ڇوڪرو سائين هاڻي ننڊ ۾ آ صفا پور ننڊ ۾ آ. آيو آ سائين تلوار ڪڍي پنهنجي ڀيڻ پنهنجي ڀاء کي معنيٰ ماري ڇڏي. هو ته ننڊ ۾ هو صفا. ماري جو ڇڏيائين بابا ٻوٽيون ٻوٽيون ڪري ٺاهين جيون معنيٰ ٽڪ وڍ ٽڪ اي معنيٰ جي ڪري ٻوٽيون ٻوٽيون معنيٰ ائين ڳترا ڳترا ڪري ڇڏيائين هڏ سڏ اي هو معنيٰ ائين معنيٰ ڌارو ڌڳ ڪري ڇڏيائين پنهنجي ڀاء کي پوء اڌ معنيٰ هوڏانهن وڌائين هن ڪن ۾ گهرجن ۾ اڌ هوڏانهن وڌائين تلوار ان ۾ گهوڙو سائين روئندو پيو وڃي. گهوڙو سائين روئندو پيو وڃي. چيائين ته هاڻي ته مان پنهنجي ڀاء کي ماريم، پنهنجي هٿ سان ماريم. ڏس ڏسين ته ڪٽيم، ٻوٽيون ٻوٽيون ڪيم، قطرا قطرا ڪيم، هي هو. هاڻي مئل ماڻهو ڪٿي وري ايندو. تون اڃا تون معنيٰ ڊڄين پيو ٿو. ڏٺو ته پاڻ ڏس تنهنجي هٿ مان مان قطرو قطرو هن کي ڪري ان کڻجن ۾ وڌم، اڌ هن ۾ وڌم، اڌ هن ۾ وڌم، گهٽي ڏياري ڇڏيم. گهوڙو ته ڀلا ڪٿي وڃي. منٽي کي اڃا شڪ پيو ٿئي. چئي مون کي پڪ نٿو ٿئي. مون کي پڪ نٿو ٿئي. چئين وڏو تون آن الائي ڪيئن آئين. ڏٺو ته پاڻ پنهنجي ڀاء کي ماري ڇڏيو. چيائين هاڻي ڪونهي. سائين ڀاء کي جو مارين ها سائين سائين گهوڙو سائين روئندو پيو وڃي گهٽي وٺيندو وٺيندو هو سڌو ناني وٽ جتي بيهندو هوس ڪراڙيء وٽ. چيائين ها ڏٺئين گهوڙو سڄو معنيٰ رت لڳو پيو آ. نيٺ پنهنجي ڀاء کي معنيٰ مارين. چيل ٺهيو. آيو هن اچي گهوڙي کان جي معنيٰ لاٿئين. گهوڙي کان وري ٻئي معنيٰ ڇليون لاٿئين. کٽ تي ڪپڙو ائين وڇائي ۽ ٻئي معنيٰ کنڊيون خالي ڪري وري گهوڙي جي مٿان رکي ڇڏيائين تلوار هي هو معنيٰ هڻي ڇڏيائين. ٻوٽيون ٻوٽيون ڪري معنيٰ سنڌ سنڌ سان هن هن ڪراڙيء ته معنيٰ معنيٰ ايڏو معنيٰ ان کي معنيٰ هجي علم ڪراڙيء کي علم هجي باقاعدي سان قرآن شريف جو دور ڪيائين ائين ٻوٽيون ٻوٽيون ڪري معنيٰ سنڌ سنڌ ڪري ان کي ملائي هي دماغ جو آهي هي هٿ جو آهي هي ٻانهن جو آهي هي ڪيئن آهي هي ڪيئن معنيٰ ٻوٽي ٻوٽي ڪري ان کي معنيٰ ڳنڍي سنڍي سڀ تيار ڪري اچي وا پڙهت تي اچي ويٺو. اچي پڙهين اچي پڙهين اچي شڪارين اچي پڙهين اچي شڪارين اچي پڙهين اچي.